السلام عليكم أعزائي التلاميذ. نحاولوا إن شاء الله بحوله نديروا تمرين آخر. إذا بالنسبة لنا هنا في هذا التمرين شنو مطلوب منا؟ عندنا فونكسيون ديفيني سور لانترفال موان 5 5 أي دالة معرفة على المجال ناقص 5 5. Qu'est-ce qu'on demande? On demande de répondre à quelques questions. إذا السؤال الأول هو خصنا نحاولوا نرسموا il faut tracer واحد لا كور دين فونكسيون f qui vérifie هاد لي كونديسيون. بيان سور كاين بزاف دي فونكسيون كيحققوا نفس الشروط كيختلفوا، كل ما اننا كنزيدوا لي كونديسيون كل ما كنقدروا نعطيو داله مختلفه. اذا نحاولوا نرسموا واحد منحنى ديال داله اف كيحقق لنا هاد الشروط هادو. هنا كنلاحظوا ان اف دو ناقص 5 هي ناقص 2، اف دو ناقص 4 هي 0، اف دو 5 هي ناقص 1 والداله الي كرواسونت. اذا غنحاولوا نرسموا واحد المنحنى كيحقق لنا هاد المعطيات كامله. اذا أول معطى أن لا فونكسيون أون غومارك إلي ديفيني معرفة على المجال ناقص 5 5. إذا بما أنها معرفة على المجال ناقص 5 5 إذا المنحنى ديالها غيكون في المجال ناقص 5 5. إذا المنحنى ديالها غيكون في هاد لابارتي هادي، ما خصوش يخرج على هاد لابارتي. بون إذا أول حاجة باش نمثلو بعدا النقاط اف دو موان 5 هي موان 2. إذا عندنا اف دو ناقص 5 هنايا، اف دو ناقص 5 هي ناقص 2. الوغ النقطة الأولى تجي هنا. عندنا اف دو ناقص 4 هي 0، الوغ تجي هنا. النقطة الثانية عندنا اف دو 2 هي 3، الوغ اف دو 2 هي 3. الوغ النقطة الثالثة تجي هنا. عندنا اف دو 3 هي 0، الوغ لو بوان قلنا النقطة إلا كان الأرتوب ديالها منعدم، ستادير ان بوان dont l'ordonnée est nulle appartient à l'axe des abscisses. إذا كان الأفصول ديالها منعدم، الأرتوب ديالها منعدم كتنتمي لمحور أ فاصل، كان الأفصول ديالها منعدم كتنتمي لمحور أ راتب. النقطة الأخيرة هي النقطة 5 ناقص 1. ألوغ غناخدو إكس ناقص 5 والأرتوب ناقص 1. ألوغ النقطة غتجي هنا. إذا هذه أول حاجة عندنا هاد النقطة، هذه 5 نقاط. إذا المعطى الآخر هو أننا كنعرفوا أن الدالة لا فونكسيون إلي كرواسونت سور لانترفال موان 5 2. إذا تزايدية على الرسم واحد البارتي ديال المنحنى تيل كو لا فونكسيون غتكون كرواسونت من موان 5 حتى 2. ألوغ ها هي موان 5 2. ألوغ كيفاش غيكون المنحنى؟ بيان سور غينطلق من هاد النقطة غيمر بالنقطة ناقص 4 0. ألوغ المنحنى يقدر يكون هكا مثلا. هذا جزء فونكسيون كرواسونت ودي كرواسونت على المجال من 2 حتى 5 sur l'intervalle de 5 bien sûr passe par le point 3 0. واعتبرنا سيدي من نقطة 3 0. هذا منحنى كذلك حقنا الشروط. إذا صور هذه الأعداد عندنا كرواسون دي كرواسون كيسكو فولي. إذا question suivante quels sont ou bien combien. Maintenant, question suivante, l'équation f de x égale à 0. بغينا عندها شحال من حل. وشنو هما هادو؟ شنو هاد لي سوليسيون هادو؟ إذا لي سوليسيون دو l'équation f de x égale à 0 à partir de la courbe, ce sont les abscisses des points d'intersection de CF avec l'axe des abscisses. إذا هي أفاصيل نقط تقاطع سي اف مع محور الافاصيل. اذا هنا من خلال المنحنى كنلاحظوا ان هناك نقطتي تقاطع سي اف مع محور الافاصيل. عندنا النقطه الاولى اللي هي ا الافصول ديالها 3 أرتوب 0، وعندنا بي الافصول ديالها موان 4 أرتوب 0. اذا من خلال هذا السؤال هذا l'équation معادلة l'équation f de x égale à 0 admis deux solutions. عندها جوج الحلول. admis deux solutions اللي هما هادو. شنو هما الحلول اللي قلنا؟ ce sont les abscisses des points d'intersection de CF. هما أفاصيل نقط تقاطع. شنو هما شحال من نقطة تقاطع؟ عندنا أو بي دونك l'abscisse ديال هاد البوان هي 3 وديال هادي هو 4. دونك سون 3 اي 4. سون 3 اي 4. إذا
إذا دابا بغينا نديرو كيسيون 3 تنديرو الكيسيون 3 نديرو كيسيون بونوس كيسيون 3 عندنا في السؤال 3 طلبوا منا في السؤال 3 اون بو افاسي ايسي ولا نحتاجو طابلو دونك نديرو كيسيون 3 ايسي indiquer le signe de f de x le signe بغينا نعرفو ابارتيغ من هاد الطابلو هذا ولا المنحنى حيت نفس الشيء كيمثلو دابا le signe de f de x. Bon, le signe de f, c'est-à-dire sur quel intervalle f est positif, sur quel intervalle f est négatif. إذا من خلال المنحنى شوفوا من خلال المنحنى ومن بعد نشوفوا من خلال الجدول. قلنا f de x positif مثلا sur quel intervalle f de x est positif. قلنا f de x positif c'est la courbe de f, c'est-à-dire CF, est en dessus, يعني فوق محور الأفاصيل, en dessus de l'axe des abscisses, يعني فوق محور الأفاصيل. إذا هنا على أي مجال كنلاحظوا المنحنى فوق محور الأفاصيل, على هذا المجال هذا اللي هو ناقص 4 3. هذا من خلال المنحنى. دابا نشوفوا من خلال الطابلو دو فارياسيون. وبيان سور هنا بوزيتيف وعلى المجال ناقص 5 ناقص 4 و3 المجال 3 5 كنلاحظوا ان السي اف تحت محور الافاصيل وبالتالي اف دو اكس غتكون اصغر من صفر. اذا هنا نلاحظوا على المجال ما بين المجال ناقص على المجال ناقص 5 4 sur l'intervalle on a sur l'intervalle moins 5 moins 4. Sur l'intervalle moins 5 moins 4. اش كنلاحظوا ان on remarque on a f de x كيفاش راه دايره f de x f de x inférieur à 0 inférieur à 0 علاش حيت نديرو هنايا si x appartient à l'intervalle moins 5 moins 4, alors, justement bien, alors x compris entre moins 5 et moins 4. Compris entre moins 5 et moins 4, alors, puisque la fonction comment elle est croissante là de majeur. Donc, puisque f est croissante, puisque f est croissante, on a, on efface ici, puisque f est croissante, on a, voilà, f de x محصورة ما بين f de ناقص 4 f de moins 4 et f de moins 5. Or, f de moins 4 تساوي لنا 0, c'est-à-dire f de x est négatif sur l'intervalle moins 5 moins 4. De la même manière, sur l'intervalle sur l'intervalle 3 5 on a f i décroissante. On a f décroissante et x là quand x qui termine l'intervalle 3 5 alors x inférieur ou égal à 5. Or, x inférieur ou égal à 5. Donc, alors on va voir d'abord. Si j'ai réponse, maintenant, x inférieur ou égal à 5, ou f est décroissant sur l'intervalle. Donc, f de x, non, x supérieur, on va prendre x supérieur à 3.
x supérieur ou égal à 3. عندنا x اللي كانت في المجال 3 5 donc x كبر من 3. donc f de x عتجينا supérieur ou égal à f de inférieur ou égal à f de 3. علاش؟ حيت لا كانت عندنا a inférieur à b كانت عندنا لا فونكسيون ديكرواسون دونك f de a كتكون كبر من f de b. كانت كرواسون كيبقى نفس même sens. Or, f de 3 égale combien? F de 3 égale à 0. Par suite, f de x inférieur ou égal à 0 sur l'intervalle 3, 5 aussi. شنو بقالنا نقدروا نديروا نفس الشيء sur l'intervalle moins 4, 2 ou sur 2, 3, de même manière, on trouve f de x positif de x pour tout x de l'intervalle moins 4, 3. إذن خلاصة أن la fonction elle est positive sur l'intervalle moins 4, 3 et négative sur l'intervalle moins 5, moins 4 et 3, 5. Bon, si on veut trouver la valeur maximale, quelle est la valeur maximale de f sur l'intervalle moins 5? 5. La valeur maximale عندنا هي 3. La valeur minimale غنشوف تحت يعني عندنا moins 2 moins 1 شنو هي أصغر قيمة هي moins 2 donc la valeur minimale égale à moins 2. On a max f sur l'intervalle moins 5 5 يمكن الكتابة ندير نكتب بها أيضا كتساوي لنا moins 2 max égale à 3 يمين f moins 5 5 égale à moins 2. إذن إلى هنا نكون قد أنهينا تصحيح التمرين ومع تمرين آخر إن شاء الله. Merci pour votre attention.